بسم الله الرحمن الرحيم. الدرس الخامس: الحروف المنونة. التنوين: فتحتين، كسرتين، ضمتين. ميم فتحتين من، ميم كسرتين من ميم ضمتين من با فتحتين بن، با كسرتين بن با ضمتين بن بن. واو فتحتين ون، واو كسرتين ون واو ضمتين ون ون. فا فتحتين فن، فا كسرتين فن فا ضمتين فن فن. ثا فتحتين ثن، ثا كسرتين ثن ثا ضمتين ثن ثن. ذال فتحتين ذن، ذال كسرتين ذن ذال ضمتين ذن ذن. ظن زن سن سن صن تن دن طن رن نن لن ضن ين شن جن كن كن قن خن غن حن عن هن. همزة فتحتين أن، همزة كسرتين إن همزة ضمتين أن